ہستیں، اے خواہشات ہستیں کہ کسانیں مردمانی گوما اے بدفعلی و اے خواہشات ہے، آ وت ڈاکٹر نیمگا رو، علاج نیمگا۔ جی۔ کہ جی، اے منی خواہشات ہستیں، شاید من بیمار ہاں۔ جی۔ انچو کہ پیشا مردماں کہ ہستیں ترسا بیماری نہ سمجھتا کہ ما ترس اے بیماری ہے۔ آ ترس تا وترا بندی کتا، ہما ترس والا جاگہ نشتا یا زیادہ زیادہ احتیاط کتا، ملائی کرا شتا۔ ہاں۔ بلے نوں مخلوق ءَ اشکتا کہ یار ترس یک بیماری ہے۔ ایگزیکٹلی۔ من کہ است پرچا علاج ءَ مرواں۔ ہر مردم ءَ وتارا شعور اتکا کہ جی من علاج بکناں، ڈاکٹر کرا برواں۔ اگہ ہمے مرد ءَ معلوم بہ بی کہ منی خواہشات پرچا گوں نارمل انسان، منی ہم فعلو، ایج فعلو یا منی جند، ہما وتی جند مسز یا اے مردماں گوں اے چیز نیست، من خاص گونڈوان نیمگا متوجہ ہاں، تو اے یک بیماری ہے، من ڈاکٹر نیمگا رواں۔ جی۔ آہانا سما نہ بی کہ بیماری ہے، آ وتی انچی آئی توکا ہر چی کہ انچی خواہشے کہ آ وترا کنٹرول کت نہ کن۔ جی۔ آ تو ڈیفینیٹلی یہ جاگے پینیٹریٹ کن، یہ جاگے کہ استیں خواہشے یا ہر جاگہ برسی آ ٹارگٹ ہوتی چاری، they are hunter، ٹھیک ہے نا؟ آ اسکولاں رواں کہ استیں بازارا چکر راں، گلیاں توکا چکر راں، وتارا شر خوبصورت و باز مہربان مردمانی دیما ظاہر کناں، گونڈو آناں اٹریکٹ کناں کہ یار شریں مردمے، جوس وارینی، چیز وارینی، گاڑی ءَ سوار کن، مہربان خیال کن، تو گونڈو رد کپاں۔ جی۔ تو اگن آہاں مردمان وتارا سما بہ بی کہ ما بیماریں، آ وت علاج نیمگا رواں۔ مئے ریکویسٹ اش انت کہ اے وڑیں چیز سلیبس ءِ حصہ بہ باں۔ ہاں۔ پولیس ءَ باقاعدہ ٹریننگ دیگ بہ بی، فورنسک، ما گوشیں فورنسک سائیکیاٹری النسز آناں گوشگ بہ باں پولیس ڈپارٹمنٹ ءَ کہ اے وڑیں چیز باں، شما کہ ہستیں سیکورٹی ادارہ اے چیزاں واچ کنے۔ جی۔ پولیس ءِ کار ہمش کہ واچ کنگ۔ جی۔ مردماں چارگ، کجام جاگہ یک رانگ ڈوئنگے بوگا ہیں کہ ہر جاگہ غلطی بوگا ہیں، پولیس آئی بیفور کہ ہما چیز بہ بی آئی انٹرسپٹ کن، ٹھیک ہے نا؟ انفارچونیٹلی مئے کرا اے چیز نیست۔ او جہاں تک تو علاج ءِ گپ گوشت، باقاعدہ آئی مردم علاج باں، اشانا علاج ہا، کامیابیں علاج ہا، بل شرط اش انت کہ آنا آئیڈینٹیفیکیشن وتارا ہم بہ بی و مردم آنا پک بکناں و علاج نیمگا بیاراں۔ ڈاکٹر صاحب، انچو کہ لازم ایجوکیشن ءِ ادارہ انت توکا اے وڑیں چیز وانینہ ہوں نہ بی، مردم سرپد نہ بی، بلے الما مئے مراگش ءَ ہم کسے چارگا ہیں، اے بلائیں واقعہ بوتا، او بازیں واقعہ بوتا، یعنی کہ اے واقعہ باز دیما اتکا، بلے چون اے وڑیں گونڈوانی گوما بدفعلی و پدا کشگ، اے وڑیں واقعہ پاکستان توکا سک باز بوتا، اے وڑیں افسوسناک، دردناکیں واقعہ، تو لازم مردم چیزا برداشت ہم کت نہ کن۔ تو چے سرپد بئے مات و پت یا مستریں مردم وتی گونڈیں چکاں چے وڑیں نصیحت و سر و سوج بکناں تانکہ آ ہم اویئر بباں، اے حوالہ اگاں مراگش ءِ بنیاد ءَ چیزے گپ جنگ لوٹیں؟ چہ مئے، انفارچونیٹلی بگوشاں یا بدبختی بگوشاں یا ناسرپدی بگوشاں کہ ما ہمے واقعہ بوتا، جی۔ پورے ملک شاکا شتا۔ ٹھیک ہے، اشی ہرچی مذمت بکنے کم ہے۔ ہاں۔ ہرچی تو بگوشے اشی بارہ اے کہ است انٹالریبل ایٹ اینی کاسٹ۔ لیکن اے یک واقعی ہے، پورے قوم، پورے ملک، پورے میڈیا، پورے سجے کہ است لا انفورسمنٹ ایجنسی، ایون سرکار، جی۔ یک پنجاب سرکار ہے، ٹوٹل انرجی ہمے یکیں کار سر۔ نو ما مردم کہ استیں وتی گونڈو انچو شاکا راہ داتگاں، مئے گونڈو اسکول ءَ رواں ترساں۔ ہاں۔ پیش ءَ ٹیم بیا ترا معلوم ہے، انگہ بوگا، پیش ءَ مئے گونڈو ترساں کہ ما اسکول ءَ رواں، مار طالبان کشاں، ہاں۔ بم دور دیاں۔ ہاں۔ ٹھیک ہے نا؟ گونڈو سہمتگ تاں، ترس تاں، اسکول ءَ نہ شتاں۔ چرے واقعہ رند نو گونڈو کہ استیں انچو دل ترکاں، گونڈو آنا بات پہ باقی گوشاں ڈنا درمیے اے شکاری موجود ہیں۔ آنی توکا یک ترسے مان کتگ، اے ترس کہ استیں سائیکولوجیکل النس ءَ پر کنورٹ بی، ان فیوچر ءَ آ they don't feel themselves safe اور کہ استیں پروٹیکٹڈ۔ ہر وہدا گوشن دو مردم ٹگے۔ اے مردم محلہ گوزگا، گلیا گوزگا، he must be a criminal۔ مئے گونڈوان ذہن ءَ ما ساری ہمے واقعہ چہ رند مان کنگا ہیں۔ میڈیا اش توکا باقاعدہ کردار آئی ءَ۔ ما اے گوشاں کہ ما اشیا کہ استیں سافٹ بزوراں، اے واقعہ اشی کرائمنل، امی کرائم، امی افینڈر کہ استیں اشیا در بگیجاں، آئی ہر وڑیں سزائے کہ لا داں، آئی قانون حساب دیگ بہ بی۔ لیکن ایٹ the same time مارا مردمانی ذہنا اے شاکنگ نیوز مان کنگی نہ ہاں۔ گونڈو ما انچو انسیف کتگاں وتی کہ ہر گونڈو ہر کسا گندا آ کہ استیں اشیا افینڈر سمجھاں۔ ما آنا باید سافٹلی بگوشاں کہ یک واقعہ بوتا، اے مردا کتا، الیں یا چونیں بیماری وجہ کتگے یا وتی کتا، آ یک واقعہ بوتا۔ اے محلہ مردم درو خراب نہ، درو شریں مردم، شریفیں مردم، لکن توکا یا مردمے بوتا، اے کاری کتا۔ البتہ شمارا گونڈوانا پروٹیکٹ کنگ ءِ واسطہ لہتے چیز کہ گوشگی ہے۔ سیکس ایجوکیشن پہ تماتانا گوشگی ہے۔ و اسپیشلی پروٹیکشن ءِ وے کہ ڈنا تو روے، عام مردمے کہ ترا آفرے کان، ترا چیزے داں، آئی ءَ مزور۔ او آ جاگہ مرو کہ پرائیویٹلی مردم کہ استیں تہنا مردیں آدم بہ باں، دگہ مردم مہ بی۔ ہر جاگہ رو وتی ہمراہ گوں وتا گوں کن۔ و ہر مردمے کہ گوں تو زیادہ دوستی و محبت کن و ہر وہدے کہ تو چارے منی پرائیویٹ باڈی ءِ لہتے پرائیویٹ پارٹس با، ٹھیک ہے نا، پرائیویسی ایریا کہ یک مردمے بار بار چارگا ہیں یا بار بار اودا کہ استیں دست جنگ ءِ کوشش ہیں، اودا تو وترا دور بکن یا وترا اسکیپ کرنے کوشش بکن، یا چودا وترا فوراً کش۔ بلے ایشی ما نوں کہ استیں ون وے ہیں۔ مارا ہر گونڈوانا ما ہمیں فیڈ کنگا ہیں تھرو میڈیا، پبلک کے اوپینین کہ جی ایوری ون is criminal. نو، ای ہم غلط ہے نا۔ تو گونڈوان سر ٹرسٹ، گونڈوان میں مخلوق سے ٹرسٹ ختم بی۔ ما مجلس ءَ دیما بریں، یک اوشتے، شرفداراں، یک اوشتے، اوشتے ءَ پد، پدا شما دیما ڈاکٹر الیاس گپ مجلس کن۔ جی۔ منی زبان، منی دود و ربیدگ او منی ساز و زیملانی یکی چینل پی ٹی وی بولان۔ نیاڑیانی توار، نیاڑیانی حق ءِ ضامن، یکی چینل پی ٹی وی بولان۔ منا شمئے کمپیئر طاہرہ بلوچ اور ایشن پی ٹی وی بولان، شما گندگ ات مارننگ ٹرانسمیشن۔